سلام كبرات خاطرتي channelنا جز إنفو نلومينا قدستن حزرت زيناتات حزناكم مزينا لنا عب زيناتاتنا تصفى سلام نسقاتن استحواو سوساني حيت بريزيدنت تادسة مسك قدامي مستر أبي أحمد مارسا كل تشحن 18 عام تمرد نبنكيات زتحسب كدموقنات جبر ملسي صلاوي بوليتيكينيا جوهر محمد ندبدابي منغست إثيوبيا ملسي مينستر حبريتان مدره بريزيدنت إثيوبيا تايه أزكسلاسي ترير جبر ملسي منغستي إرترا نمنغستي إثيوبيا زبلون كالوتن يوم قدمي نابزر زروم محلافنا كمزيهم زبولو اواناون صفوفاتن حبريتاتا نخبصحكم نچانالنا سابسكرايب نتحستاتنا دما لايك نشيرن مقبار ايترسعو نابزر زروم تنحلف صانحيت بريزيدنت تادسة مس قداماي مينستر أبي أحمد تسفان سقاتن استحواوسو بريزيدنت جيزاو محدار تግራይ تادسة ورده مس قداماي مينستر أبي أحمد زتيوم قد تحستو أبهلو كونتات تግራይ تغرات قبر نيرو تبايلو بفلاي اتحاز تفطير زالو وطرت واحدن فيدرال منغستن قند ملعالي وعلي بريتوريا بأقباب بزي مصام مخانو بريزيدنت تادسة قلص غيروم تبايلو بزي مسارات بريزيدنت تادسة ورده قزاتا واحدن تግራይ ناو نور كملس كم دما حقاو سونت ودو واحد أفلط أي وهاب الزبلو طلبات نقدماي مستر أبي أحمد كم زقرو تفليتو حدن منغستي قربت زلوهم وغنات بوغن قدماي مستر أبي أحمد نتو حدتات بعونتا كم استملكتهم قلصهم يقولو قال دما يلن كم أيكونن يقدس قدماي مستر أبي نبريزيدنت تادسة كينات كيبارح لكم تتنقعو زبل مالأختي إناجروهم يقولو بفلايتي بوغن واحد زقبر زلون اتفتات كونفرنسن بعد حدا مرحتي سراوس زقبرو مديرتاتن عبي سقات كم زفترلو نبريزيدنت تادسة حبير لهم تبايلو بتوساق دما سراويتكم أو سمين ولو تساتفو إيو زمارخنا يوم أبالات سراويت علو مس إرترا تقبرو زلهم شرحيت أتو أبولو زبلو متنقعتا كم زهبهم يقلص علو أب موداتا كعك لتي أموغانات إتي تفلطير زلو وطرت نمسكان كم تسمع معو ترالادي زبل حابريتا كوانتا هلو كساب حزب كلتي أموغانات توهابه علو مقلزي يلا انتر قصر جبر ملسي جوار محمد ندبدابي منغست إثيوبيا صلاوي بوليتيكينيا جوار محمد نتيب منغست إثيوبيا قال أي جزينا ود حورات منغستات الأخذ دبدابي جبر ملسي هبو جوار كم زيبل أبين قال أي جزينا ود حورات منغستات الأخذ دبدابي منغست إرتران حالتا تግራይ كوغدني يسرح اللولو بمبال كريتا ليخو أتي استوهالك السي كم حاكمو نصدو أبين سرعة نزحلفو كلتا عمتات انتهي قبرو نيروم إلو سبك حتى تالو ليتن كترن أبناي كادر أخيمان بميدياتاتن نحوحت أب مقالة كندكو عاينا ني إساياس أو جدنا حسب كنكو أصرينا النابولو يكون انديوم زقرونو زنابورو إلو يحتت وخالق بحالا ناي كنات كبرو بأبيقز زلو بدنبي سمع نيرو مالت يكاال يبل جوار محمد منغست إثيوبيا مرزا 2018 كيغبر زغل حدا ጉዳይ انت ተማልዩ ጥራሕ ምዃኑን ኣማ ሓደርቲ ክልላትን ሓለፍቲ ውድብ ብልጽግናን መምርሒ ከም ዝሃበ ተፈሊጡ ንሱ ከዓ መረፃ 2018 ንኽካየድ ኣብ ክልል ኣምሓራን ኦሮምያን ዘለዉ ዕጡቃት ፋኖን ኦላን እንተ ተዳኺሞም ጥራሕ እዩ ተባሂሉ እዚ እንድሕር ዘይኮይኑ ግን ኣብ ትግራይን ኤርትራን ኩናት ተወሊዕ ብህፁፅ ኣዋጅ ኣመኻኒኻ ንዘይተፈለጠ ግዜ ክናዋሕ ከም ዝተወሰነ ጀዋር መሓመድ ኣብ ፌስቡክ ገጹ ሕላው ገይሩ نزي قدم مدلاو نخونون نبحورات منغستات إيرتران حواحتن بحبار وقي من زبل دبدابي كم تلأخذ جوار يحبر كابوس أزينا ندما جبرا ملسي إيرتران كسي إثيوبيا منغست إيرتران ندي منغست إثيوبيا كال أي زينا وود حورات منغستات تلأخذ دبدابي ملسي بلو أبتي سلأخذ دبدابي إيرتران حواحتن جنبار فتيرهم أول ديامت قاعد كفتهم لزوديو نزي ملسي ذهب منغست إيرترا أمانغو هزبتات إيرتران إثيوبيان حنسابن نحوارن بحقي زتعاتو قداي بملعل سلئن كرحنتن مقوهر انت تقائلون كينات مبرع سرعات بلسقنا نلعل كل التعامتات ككايد الصانحة أعزان سب زسلكي زمت بحري زي تخطاتله إيرترا كتكسسي الصبع مغنياتو بعنقص كلته نقص عنقص 4 شارتر حورات هاجرات عنصر لألاونت قزعتو حدنت بوليتيكاو ناصنتن حانت أبال هاجر حيلي متقام كونه بمتقام حيلي مفررح زي فقد وقزن سلازوهانيلو مجلس يجمر يخون بري والتي مجلسي
ነዚ ቀንዲ መትከል ኣህጉራዊ ዝምድናታት ብምጥሓስ ብልጽግና ዕለታዊ ክበሃል ብዝኽእል ምድግጋም ኣብ ዝተረኽበ መድረኻትን ኣጋጣሚታትን ብመገዲ ዝተፈላለዩ ፖለቲካውን ወታደራውን መራሕቲ ንሉዓላውነትን ግዝኣታዊ ሓድነትን ኤርትራ ዝዳፈር መግለጽታት ከጋውጽን ይሕሎ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝነጥፉ ልኡኻቱ ኣንጻር ኤርትራን ህዝባን ዘካይድዎ ዘለዉ ሕሱር ዘመተ ድማ መስደመም እዩ ይብል ኣስዒቡ ድማ ግዙፍ ስትራቴጂክ ክልተ ማያት ሓንፂፅና ኣለና ኣብ ቀረባ ግዜ ወደብ ክህልወና እዩ ኢሬቻ ንዓመታ ኣብ ገማግም ባሕሪ ክነብዕሎ ኢና ሓይሊ ባሕሪ ዘቆምናሉ ምክንያት ባሕሪ ስለ ዝደለና ኢና ክመፀና ዝኽእል ስግኣት ንምክልኻል ኣብ ቀይሕ ባሕሪ ወታደራዊ መደበር ክህልወና ኣለዎ 130 ሚልዮን ህዝቢ ሒዝና ብዘይ ባሕሪ ክንነብር ኣይንኽእልን ኢና ዝጠመየ ህዝቢ ሕጊ የብሉን ውሕጅ ኮይንና ክንውሕጠኩም ኢና ካልኦት ኣብ ማርስ ግዝኣት ክሕዙ እናሓለሙ ንሕና ኣብ ኣፍንጫና ዘሎ ባሕሪ እንተሓለምና እንታይ ነብሩ ኣለዎ ጉዳይ ሓፅቢ ህዳሰ ወዲእና ሕጂ ናብ ቀይሕ ባሕሪ ኢና ኢትዮጵያ ባሕሪ ዝሰኣነትሉ ኩነት ቅቡል ኣይኮነን ሪፈረንደም ኤርትራ ህዝቢ ኢትዮጵያ ድምፁ ስለ ዘይሃበሉ ሕጋዊ ኣይኮነን ኢትዮጵያ ናጽነት ኤርትራ ኣፍልጦ ክትነፍቆ ትኽእል እያ 5 ዓመታት ተጸቢና ካብዚ ንላዕሊ ክንዕገስ ኣይንኽእልን ኢና ኩናት ዘይተርፍ እዩ ቀሪቡ ተወሊዑ ሰራዊት ኣብ ደብ ተጸጊዕ ኣሎ ኣጆና ይንፍራሕ ኣምላኽ ብልጽግና ሒዝና ንኽእል ኢና ቀሊል እዩ ግዜ እውን ኣይወስደናን እዩ እንተወሰደ ሳልስቲ እዩ ነዊሕ ርሕቀት ዝውንጨፍ ሚሳኤላት ኣለና ድሮናት ኣለዋና ብሸነኽ ዓሰብ ኮነ ብኦም ሓጀርን ብሱዳን ተኻሊልና ከምዚ ክንገብር ንኽእል ኢና ዕሸላዊ ሃተፍተ ብልጽግና ማዕለያ ይብሉን ብምባል ነቶም ሰበስልጣን ብልጽግና ዘመሓላልፍዎም መልእኽታት ይወቅስ ኣብ መወዳእታ ከዓ መንግስቲ ኤርትራ ትም ዝበለ ዝበሃል ተፊእዎ ዘይኮነ ከም ባህሊ ትም ምባል ስለ ዝመርፅ እዩ ዝብል ትሕዝቶ ዘለዎ ነቲ ክሲ በትሪ ነፂግዎ ስዒቡ ዘሎ ዜናና ድማ ኤርትራን መግለፂ ኢትዮጵያ ፕሬዝደንት ታየ አጽቀሥላሴ ወኢሳ ሚኒስትር ሓበሬታ ኤርትራ ኣይተ የማነ ገብረ መስቀል እቲ ኣብ መኽፈት ተወከልቲ ህዝቢ ኢትዮጵያ ብፕሬዝደንት ታየ ዘቐረበ ጉዳይ ኣባይን ቀይሕ ባሕርን ወቂሶም ኣይተ የማነ ከም ዝበሎ እቲ ገዛኢ ውድብ ኢትዮጵያ ዝኾነ ብልጽግና ብዛዕባ ክልተ ማያት ማለት እውን ኣባይን ቀይሕ ባሕርን ዘለዎ ወድፊ ተራእዩ ዘይፈልጥን መገረምን እዩ ክብሉ ወቂሶም ቀፂሎም ብዛዕባ እዞም ክልተ ርእስታት ብጂኦግራፊ ሕጊ ፖለቲካ ይኹን ብሎጂክ ዘመሳስል ነገር የለን ይብሉ ኣብ ታሪክ ዝጸንሐ ነገር ወረርትን ተስፋሕፋሕትን ናይ ካልኦት ተፈጥራዊ ጸጋታት መሰል ንምብሓት ዘለዎም ኣንቅጦ ምክንያታዊ ምግባር ኩሉ ግዜ መታለልቲ ነጥብታት እዮም ዘቕርቡ ይብሉ በዚ እንተተረዳእናዮ ናይቲ ገዛኢ ውድብ ፕሮፓጋንዳ ብጣዕሚ ቀልድን ንማንም ሰብ ከእምን ዘይኽእልን እዩ ይብሉ ወሲኾም ዋላ እኳ ስዒብካ ዝሕለፍ እንተኾነ እቲ ጸገም ግን ንብዙሕ ግዜ ኣብ ዘይምርጋዕ ንዘሎ ከባቢ ካሊእ ሓድሽ ግጭት ቀስቃሲ ክኸውን ስለ ዝኽእል እዩ ይብሉ ኣይተ የማነ ኣብ ኤክስ ኣብ ዝተቀዕዎ ሓበሬታ ክቡራት ተኸታተልቲ ቻናልና ገጽ ኢንፎ ንሎም ዝነበሩና ሓድሽትን ሓፀርትን ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም ምሳና ዝነበረኩም ጻንሒት እናመስገና ብትሕዝቶታትና እንተዓጊብኩም ሰብስክራይብ ላይክን ሸርን ከምኡ ድማ ርእይቶኹም ምግላጽ ኣይትረስዑ ሰናይ ግዜ ይኹነልኩም